مشاهدي قناة تلفزة تي في، أهلا وسهلا ومرحبا بكم في حلقة جديدة ومتجددة من برنامج التقرير. في برنامج التقرير لليوم حبينا نكتشفوا معاكم نوع جديد من المسرح، نوع جديد من المسرح بدون نص، بدون إخراج، بدون تأليف وبدون سينوغرافيا. نكتشفوه مع بعضنا ومرحبا بكم. قاعة المونديال، شارع ابن خلدون بالعاصمة، أمتار على شارع الحبيب بورقيبة. فوق قاعة المونديال لو كافي تياتر، هذوما زوارها وجمهور مهرجان أيام الارتجال بقرطاج. لهنا تغير إدارة مهرجان لو فيستيفال دامبروفيزاسيون، تقديم عرض في مسرح الارتجال على ركح الكافي تياتر. ركح صغير قريب من الجمهور، وهذا جمهور المهرجان وحرفاء تعودوا يتبعوا عروض الكافي تياتر. في واحدة من قاعات المونديال في الكواليس نصف ساعة ما زالت على العرض. هذوما الممثلين يقوموا بآخر تمريناتهم ويستعدوا لتقديم عرض ارتجالي جديد. الجمهور مازال يجي للكافي تياتر يستنى في الممثلين وفي عرض يلعب فيه دور كبير. في التمرينات هذوما لي كتخسيس الفريق التونسي، وفيه سلمى بلاغه مديرة المهرجان واللي تقوم بدور المدرب، أنس العويديدي وأحمد العجيمي وهبة تليلي، ومعاهم نلقاو لي كونتر فاسون من فرنسا. فريق نلقاو فيه كليمون، نوزيكا وإلينور. نلقاو زاده لهنا الفريق البلجيكي لي كابيتان دو لابين، واللي يتكون من دافيد، ميليسا ورونو. نحكيو اليوم على مباراة في مسرح الارتجال. هذا المدرب جون باتيست شوفي اللي باش يقوم بتحكيم المباراة، ولهنا يتولى تدريب المجموعة. جمهور المهرجان في الموعد 7:30 متاع العشية، موسيقى وتحضير وبرشا كلام على مسرح الارتجال. نحكيو اليوم على مسرح الارتجال، مسرح يجي جديد لتونس ونوع من المسرح يتقام في شكل مباراة. يرجع بينا لأكتوبر 1977 تاريخ أول مباراة في إقليم الكيوبيك في كندا، قاموا بها زوج ممثلين من مسرح مونريال التجريبي، روبرت كرافل ويوفان ليديوك. هذوما الممثلين في كافي تياتر، دقائق تفصلهم على المباراة. هذا حكم المباراة اللي لابسته تشبه لبسة حكم الهوكي الشهيرة في الكيوبيك، ولهنا اللبسة عندها دلالة كبيرة. مؤسسي مسرح الارتجال حبوا يقلبوا المعادلة وحولوا قاعات الهوكي لقاعات تحت ضمن عروض مسرح الارتجال، وقت اللي لقاو انه المسارح بدأت تفرغ وجمهورها تحول لمتابعة مباريات الهوكي أواخر السبعينات. هذا الجمهور يقدم في اقتراحات الارتجال
ولهنا الممثلين عندهم 20 ثانية باش يحضروا رواحهم للمباراة. المباراة باش تكون ميكس تجمع بين الفرق المتنافسة، والجمهور هو اللي يصوت للممثلين اللي يعجبوه. مواضيع العرض يقررها الجمهور، وبالقرعة الحكم يختار الموضوع ويعلن عليه بصوت مسموع. هذا قانون اللعبة. المواضيع تشمل السياسي والديني، الاجتماعي والثقافي، وكل جوانب الحياة. Est-ce que vous savez ce que vous allez voir ce soir? Non? Non. Eh bien, on va vous l'expliquer, je vais vous l'expliquer. Alors en français, je suis désolé, car je viens spécialement de Paris pour vous présenter un match d'improvisation théâtrale. Un match d'improvisation théâtrale, qu'est-ce que c'est? ولهنا صفارة الحكم هي اللي تعلن على بداية الجولة ونهايتها، وكل جولة تكون عندها توقيتها اللي يعلن عليه الحكم. Alors, je vais demander pour le début de ce match d'improvisation aux deux équipes de venir, notamment l'équipe de Carthage, les Catharsis, et l'équipe des contrefaçons de Paris. هذوما الفرق حاضرين لأول مباراة اللي باش يكون موضوعها اللي اقترحوا الجمهور هو التوصيل ولا الليفغيزون. Elle sera livraison. Livraison en arabe. Livraison, on dit livraison. Ah, vous dites ça va, c'est facile. Pour une durée de 2 minutes d'improvisation libre, de catégorie libre. Attention. Concertation. Mixte. Improvisation mixte. Allô, bonjour. Oui, bonjour. En fait, j'ai besoin d'un bébé à domicile. Oui, tout à fait, madame. Tu veux un bébé de quel âge exactement? Bon, نحبس الرضع عام ونص. D'accord. Ça, c'est pas Ah, mais ils sont tout prêts, ils sont. Oh mon Dieu. Ah, mais je vais allaiter. نحب أكبر شوية. الجمهور مركز عفوي يترشف في القهوة ويتفاعل مع كل حركة يقوموا بها الممثلين. لهنا العرض يتقدم بالفرنسي والعربي ومعاهم لغة الجسد. شنو جنسيته ذا تاع البيبي؟ C'est fille ou bien garçon? Bon, c'est comme vous voulez. يا مشرف Vous faites ce que vous voulez. دبل فيش C'est un garçon donc. Ah, c'est un Ah garçon. oui, j'avais deviné. ونطلع لبوها. هذا الموضوع الثاني اللي اقترحه الجمهور ويتمثل في مشهد هزلي للحرب. Du film de guerre. La manière d'un film de guerre. Pour une durée, c'est une improvisation mixte pour une durée de 4 minutes. 4. Ok. Concertation. Attends, je فرنسي savais pas si c'était un français, un tunisien, Alors je dirais en. Je savais pas. غالب شنو قلت لك؟ Oui, toi aussi. T'es mon ennemi. Ouais. Enchanté Ahmed. Éléonore. Éléonore, moi aussi. الجمهور يقترح المثلية الجنسية كموضوع ثالث تم اختياره بالقرعة. والتنافس لهنا بين لي كاتارسيس من تونس ولي كونترفاسون من فرنسا. c'est bon. زجرة صغيرة. يعني الحكاية موجودة بالقوة وهو وجود فعلي وضروري حيث من حيث اكزاكتومون. 7 مواضيع اقترحها الجمهور وحكم مبارياتها جون باتيست شوفي الحكم الفرنسي.
حسب قانون اللعبة فما فريق يربح وفريق يخسر، والحكم يعلن في آخر المباراة على الفايزين. de match d'impro. Bah oui. Attention, si vous avez 3 fautes, vous donnez un point à l'équipe adverse. Je suis désolée, je suis en train d'observer le cadavre. انا كدابر وانا كدابر خويا تعاو عنا كل مرة يجينا واحد يتفرج على الجثث. يا عيني نكبوا لي عيني خويا الفرنساوية جاية تتفرج على الجثث عايش خويا قدر فهمتوا ليه صورة البلاد عايشة. انا نكبوا لي عيني. Bon, excusez-moi, c'est pas parce que vous êtes en couple qu'il faut vous disputer pendant que je travaille. Alors votre vote. Est-ce que vous avez préféré les catharsis? Oui. Est-ce que vous avez préféré les contrefaçons? Mais le public non plus, il n'est pas neutre. Le point pour les catharsis. Improvisation suivante qui aura l'improvisation suivante sera une improvisation comparée, c'est-à-dire que les équipes joueront l'une après l'autre, avec pour thème sauce piquante. Sauce piquante. المباراة توفى ب6 نقاط للي كاتارسيس مقابل 3 نقاط للي كونترفاسون حسب تصويت الجمهور الحاضر. Moi j'ai un regard français, alors c'est un peu difficile pour moi de savoir, mais autant il y avait des thèmes assez presque poétiques comme les aigles ne volent pas avec les pigeons. En tout cas on peut en faire quelque chose de poétique, mais dans les thèmes il y en a que j'ai pas sorti, c'était terrorisme, vengeance. On sent qu'il y avait aussi des thèmes autour des questions sociales qui vous intéressent beaucoup, ou en tout cas d'une certaine manière vous ici en Tunisie. Nous on a d'autres questions sociales en France en ce moment. Voilà, après je pense que c'est compliqué aussi parce que tous les spectateurs ne savaient pas forcément écrire en français, mais c'était... voilà, on pourrait les ressortir les thèmes, il y avait des choses... Mais on sentait qu'il y avait des thèmes... pas que anecdotiques, pas que faciles quoi. Il y avait des vraies questions sur les gays, comment on parle de l'homosexualité ici en Tunisie. Alors c'est vrai que pour nous c'est pas facile parce qu'on sait pas parce qu'on n'est pas sur les mêmes débats en France et en Tunisie, mais pour autant c'est des sujets qui nous intéressent aussi, donc c'est bien d'ailleurs parce qu'il y a eu 2 improvisations qui parlaient de l'homosexualité, donc je sais pas. Génial en impro, c'est de faire vraiment une rencontre et de jouer avec l'autre. Et même si on les connaît pas beaucoup, on les connaît depuis 24 heures, quand on est arrivé en Tunisie, de réussir à faire de belles histoires, de construire. Et parce qu'en réalité, les points, on s'en fiche. On s'en fiche de gagner et ça nous fait plaisir que l'autre gagne, ça nous fait plaisir si on gagne un point. Et ce qui est beau, c'est d'arriver à rencontrer des gens. Et c'est ce lien qu'on crée un peu avec l'autre qui rend vraiment le fait de partir en Tunisie pour improviser et de rencontrer des gens et de repartir avec des amis au final, c'est ça qui est vraiment absolument incroyable. انا ديما اكثر حاجات تبهرني يعطي الببليك اكثر دي سوجي ديما تبهرني هي لي سوجي الصعيبه اللي انت معناها ولا السوجي العاديه على الاخر اللي الببليك يتوقع انك باش تعمل حاجه كيما في مخه وانت تعمل حاجه ما تجيش في مخه جمله. مثلا كي يجيك تيم نتاع مثلا تيم تونيزي تيم تونيزي المتفرج يمشي في مخه اللي احنا باش نعملوا بيست يدخل تحكي على تونس وكذا واحنا نعملوا حاجه مختلفه كومبليتمون اما او ميم طون فيها معناها حاجه على تونس ما نخدموش ديك ليشي. هذا هو الكونسيبت نتاع الامبروفيزاسيون ديما نبعدوا على مخ المتفرج نسرح معناها فيها ايماجيناسيون كبيره على الاخر. فهمت انا ديما نحب نخدم على حاجه معناها حاجه فيها جو ما نحبش نخدم حاجه عاديه نحب ديما نخدم حاجه فيها جو
حاجه نجم نلعب فيها سور سين على الاخر نجم نجبد بها الببليك. En fait, dire l'improvisation, déjà, c'est très compliqué parce que l'improvisation, ça peut être beaucoup de choses. On parle d'improvisation théâtrale, donc on peut improviser toutes sortes de façons de jouer. Donc on peut improviser du théâtre plus classique, faire des vraies scènes de théâtre qui sont pleines d'émotions. À la fois, on peut faire de l'improvisation comique, on vient faire rire le public, on vient l'emmener dans des imaginations assez drôles et assez folles. Et de ce que moi j'ai joué hier avec les Tunisiens, et aujourd'hui avec les Algériens, et de ce que j'ai rencontré hier chez les Tunisiens, c'était vraiment ce sens comique, cette explosivité, une énergie incroyable, une manière de prendre le public avec lui et de réussir à l'emmener vraiment dans ce qui est drôle et dans ce qui est... Donc voilà, je sais que ça se développe maintenant seulement en Tunisie, donc j'imagine que ça doit déjà exister de forme de l'improvisation, surtout que ça va continuer à se multiplier. Mais donc voilà, disons qu'en Belgique, il y a encore plus de diversité pour l'instant, parce que ça fait beaucoup plus longtemps qu'on exploite le concept, et donc on va dans l'émotion, on va dans le comique, on fait des improvisations longues, des improvisations courtes. Et enfin, ce que j'ai vu hier ici en Tunisie, c'était de l'énergie, de la générosité, du rire, et waouh, enfin, c'est très prometteur, quoi, c'est sûr. En fait, كانت تجربة ياسر مزيانة، حاجة ياسر اكسبسيونيل واوريجينال، سورتو في تونس الامبروفيزاسيون حاجة جديدة والناس ما تعرفهاش برشا. باغ كونتخ الناس ياسر شيخوا عليها الببليك وياسر حبوها وياسر معناها قبلوها. بور موا سيتي حاجة دو بلوس في حياتي، وانا اون فيت نعمل تياتر كونتمبوران en fait mais l'improvisation حاجه مزيانه ياسر surtout اللي احنا كانت عندنا participation مع des groupes من بلجيكا، des groupes من Algérie, des groupes من la France, et c'est très important من l'échange تاع الثقافه والحضاره والامبروفيزاسيون عندهم هما، الامبروفيزاسيون عندنا احنا، l'échange des styles، c'est ça. عنا مدة قاعدين ننشطوا، عنا ديجا عملنا جمعية اسمها جمعية الوطنية للارتجال المسرحي. Donc في الجمعية هذيا عنا deux volets principalement, donc on a le volet spectacle et le volet formation. Donc voilà, مشينا لبرشا جهات في الولايات. On est en train de créer des équipes, des noyaux d'improvisation في الجهات. Voilà, et puis الحقيقة احنا اكتشفنا حاجة خاطر هو سي نوفو معناتها سيت فورم دو تياتر في تونس اللي الببليك ما هوش ياسر يعرفوا، معناتها ما يخرجش باش يمشي يتفرج في سبيكتاكل دامبروفيزاسيون، ما يقصش بيه باش يتفرج في سبيكتاكل دامبروفيزاسيون. ايمام احنا كيف عملنا كيلكو سبيكتاكل لاحظنا اللي ما فماش تفاعل كبير مع الجمهور، مش فاهم الحكايه كيفاش، ميم حتى على المختصين ماهوش فاهمين الحكايه بالضبط كيفاش. دونك قلنا احنا بوركوا با معناتها يظهر لي سي لو بون مومون باراليلمون نعملوا ان ايفينمون، un grand événement. C'est une rencontre des improvisateurs, des improvisatrices باش نعرفوا بالمسرح هذايا وبالسيت فورم دو تياتر في تونس. تجربة رائعة جدا بالنسبة لي، نذكر أنا بادين تجربة جد رائعة وجد ممتعة. تجربة أنك تعرف لغات واحدة أخرين، أولا تكتشف تياتر جديد، تياتر تونسي، تياتر بلجيكي، فرنسي، من كل الأنواع، من كل نوع الذوق. حاجات مشات، فما حاجات ما مشاتش، مي سي انتريسون الجملاج ديجا ما بين لي زارتيست سور سين، ما بين ديجا لي لونغ، انك تكون بيلانغ معناها في نفس العرض، حتى كان ما فهمتنيش مي لو فات انك تحس سا سي بيان، معناها حتى البوبليك يكون انتراكتيف ويتبع. مي مالوريزمون باغ اكزومبل انا الحاجات اللي قلقتني سي لا رياكسيون دو بوبليك، لهنا معناها اليوم فما حاجات ما احترموش معناها لي زاكتور اللي كي سون سور سين.
اما كتجربه هي ممتازه وان شاء الله ديما تتعاود ان شاء الله تتعمم. عجبتني على الاخر اليوم الفرجه، واما عجبوني اللي يمثلوا توانسه اكثر من الاخرين، خاطر تحس معناها معناها الفازات اللي يعملوا فيهم بوجههم الجريماس، الفازات يحكيوا برشا تحسهم معناها يمثلوا فما حاجه كي تلزم كي باش يمثلوا، مش كيما الاخرين تحسهم باردين ولا كيفاش. اما عمل جو على الاخر اي في بيت فما طفل والطفله مش على العصفه الاخرى تحسهم معناها محليها، تحسها تمثل ديسان انيمي اكثر خير من باش تمثل حكايه كي معناها تاع حرب ولا حاجه هكا مش ميتيتها. محليهم وكا جنسيات تبادل الثقافات ما بين البلدين بين تونس وفرنسا، هي حاجه باهيه تصير معناها سين كيما هكايا، حاجه تحفونا برشا. فرانسيس اول مره نشوفه معناها سور سين هكا قدامنا، معناها فريمون برافو برافو برافو. Jamais trop été proches. Peut-être que tu devrais rencontrer une autre femme. Je veux rencontrer un homme. Ah parce que toi aussi. Oui, vous noir. Désolé. هذه الكافي تياتر المونديال بعد المباراة اللي جمعت لي كاتارسيس من تونس، لي كونترفاسون من فرنسا ولي كابيتان دولابين من بلجيكا. الممثلين لهنا مع بعضهم، أجواء كبيرة، أحديث وضحك وتصاور. كان هذا برنامج التقرير لليوم، في انتظار تقارير ثقافية أخرى. إلى اللقاء.